اس ویلے میں آئی چکیا ہاں زمان چوک۔ اتھے تساں چیک کرو، مارکیٹاں پوریاں نیاں پوریاں بند دیاں۔ اگر تساں اے صورت حال زمان چوک چیک کری رہے ہو تو ڈڈیال سٹی سے پتہ لگی گیا اس ویلے صورت حال کیا ہوتی ہے۔ اے اساں چیک کیتی ہے صورت حال زمان چوک نی، اتھے ساریاں دکاناں بند دیاں، اکی دکی کوئی دکان کھلی ہوئی ہے، او وی ہوٹل یا کوئی کھانے پینے آلی چیزاں ہونیاں، باقی اس تو علاوہ ساریاں دکاناں بند دیاں۔ اے سٹارٹنگ نا ڈڈیال ہے، اتھا وی دکاناں ساریاں بند دیاں۔ پورا ڈڈیال سٹی بند ہویا ہوا، ایک سرے کنی تے دوسرے سرے تک کوئی دکان کھلی ہوئی تساں کی نظر نہیں اچھن گی۔ اج ون وے وی ٹو وے بنتا ہویا۔ اور اے صورت حال نہ صرف مین شہر ڈڈیال وچ ہے، اگر تساں گلیاں چ وی چلے جانا تاں اتھا وی تساں کی ساریاں دکاناں بند ملسن۔ نہ صرف دکاناں بند دیاں بلکہ ریڑھیاں وی بند دیاں۔ ڈڈیال شہر نی مین جیڑی گلی آ انارکلی بازار، اس نی تساں صورت حال چیک کرو تاں اے گلی توڑو توڑ بند ہے، ایک دکان تساں کی کھلی نظر نہیں اچھن گی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اگر تساں کی موسم نی اپڈیٹ دیاں تاں اج صحیح دھپ نکلتی ہے تاں موسم تپنا پیا، تاں باہر منہ سدھا اوکھا ہی ہونا پیا۔ سارا گراں چیک کرو، اس نے بنگلے چیک کرو، ایک سو ایک پیارا تساں کی بنگلہ ملسی ہے۔ باقی ہے اج 8 جون، جلساں ڈڈیال، تساں کی لیٹسٹ اپڈیٹ دیساں ڈڈیال نی کہ شادی ہوئی گئی ہے نے؟ ٹھیکیدار صاحب، یہ شادی ہوئی ہے، تساں سدیا کونی، کیا وجہ؟ او نہیں، شادی ہوئی یار، جلنا نہیں یار۔ شادی ہوئی؟ کونی ہوئی ہے؟ کونی ہوئی یار۔ یہ سر کالا، مچھاں کالیاں، داڑھی بالکل ہے ہی کونی۔ تجا بھی آنے تساں شادی کونی ہوئی، چٹا سوٹ لگا ہوا۔ شادی ہوئی ہے؟ کالے کیتے ہوئے نے یار۔ شادی ہوئی ہے کونی؟ اگے کداں نہیں کالے ہوئے، جنہیں ہی ہوئے۔ او شادی ہوئی نا، مگر بچے نی شادی ہوئی نا، نہیں ہوئی نا۔ کیا پتہ؟ اچھا، بچیاں نی شادی ہونی پئی تے اپنی شادی لوڑنے پئے۔ بچے نے سدا لایا۔ تساں سدا لایا اس نے؟ تساں بھی لایا نے، چاچے نے لایا۔ تساں ہی لایا اس نے؟ صحیح سدیا نے۔ تساں نہیں لایا سے۔ تساں کیسے 3 جون دیگا چمچا بننے ہو؟ سدا لایا اس نے، سدا لایا اس نے، اساں گئے سی۔ صحیح سدیا نے جی۔ صحیح سدیا نے۔ تساں مفتا 3 جون دیگا چمچا بنی گئے ہو نا۔ اس کا مطلب کسا کی نہیں سدیا نے؟ اساں جائی تکیا ہویا۔ ٹھیکیداراں نی شادی سی۔ شادی ٹھیکیداراں نی سی۔ جیڑی سچی گل ای، ٹھیکیداراں عوام کی بانا نہیں چاہنا آ۔ چھپی تے اپنا بیاہ کیتا۔ کیڑا بندہ ہے جیڑا رہنا اتھا ڈڈیال وے، پچھے گھر اس نے سہنسہ وین، بیاہ او کوٹلی کرا۔ میں تساں ڈرنا سا، چھپی تے کیتی۔ جنہاں دھار اے ویڈیو سو بنوائی تا این موقع ہی سارا اس سدیا کون ہے۔ دھار دینا سنا، او لوگ اسی پچھے لوڑنے سے، جائی کوٹلی تو جائی تے بیاہ کیتا۔ چھپی دا مکان بک۔ چھپی لکی اس بیاہ کیتا ہے۔ مکان کرایہ بھی کنا ہے، نہیں کنا ہے۔ چھپی دا بیاہ کیتا۔ اے چیزاں چھپنیاں ہی آں۔ ایک دن آیا دل نکلی سی آں۔ گل تاں نکلی سی، لیکن تے چلو ہے کہ ہن بعد وچ بڑی پارٹی پیسی ہے۔ ہن تاں چلو کم کلوز ہویا وا۔ بعد وچ خرچے ہوئی گئے سارے، پچھے لنگھی گیا، بتھویرا کری تے کل آیا تے ہن کیونکہ کتھوں پیسے اس نے کولے، ہن چار دیہاڑیاں لان دیو سنا۔ یہ ہن کم کوئی ہوسی ہے تاں پھر جوڑا تے چٹا جوڑا ہے، نکاح آلا۔ ہاں۔ اے کالر ہی نہیں بھجے اس نے۔ ہاں، نویں جوڑے نے چٹا۔ نکاح آلا جوڑا ہے اس۔ یہ کوئی مبارک نے، مبارک نے۔ منی گئے نا؟ منی گئے، کسا نہ مننا۔ بڑے بڑے منی گئے، کیوں منا؟ اس ویلے میں آئی چکیا ہاں زمان چوک۔ اتھے تساں کی ساریاں دکاناں بند ملی رہیاں ہوسن اور صرف رش تساں کی روڈے ملی رہیا ہوسی ہے۔ عوام ساری روڈاں پر، او وی اتھے آئے سن شاپنگ کرنے واسطے، پر اتھے سارا کچھ بند ہویا ہویا۔ پٹرول پمپ کھلے ہوئے، کھانے دیاں چیزاں وی کھلیاں ہوئیاں، او وی اکیاں دکیاں، تے باقی اس تو علاوہ سارا کچھ بند ہویا ہوا نے۔ اگر تساں اے صورت حال زمان چوک چیک کری رہے ہو تو ڈڈیال سٹی سے پتہ لگی گیا اس ویلے صورت حال کیا ہوسی ہے۔ اتھا وی صورت حال سیم ٹو سیم اسے طرح ہوسی ہے جس طرح زمان چوک ہے۔ اتھے تساں چیک کرو، مارکیٹاں پوریاں نیاں پوریاں بند دیاں۔ صرف روڈاں تساں کی رش نظر آئی رہیا ہوسی ہے۔ اور نہ صرف دو چار دکاناں بند ہیں بلکہ پورا بازار بند ہے۔ اور تساں اگر آخری سرے تک لگے جاؤ نا، اتھا تک ساریاں دکاناں تساں کی بند ملسن، کھلی کوئی دکان نہیں ملن گی ہے۔ اے اگر مین چوکے نی صورت حال ہے، ظاہر ہے سائیڈ ایریا نی صورت حال ای آئی ہوسی ہے۔ باقی کہ ڈڈیال سٹی وچ جلساں، اتھے نی تساں کی اپڈیٹ دیساں کہ ڈڈیال سٹی نی صورت حال کیا ہے۔ اے اج 8 جون ہے، اور اے صورت حال ہے ڈڈیال آزاد کشمیر نی۔ باقی اگے جلساں تاں تساں کی راستے نی صورت حال وی چیک کراساں کہ راستے نی صورت حال کیسی ہے۔ یہ صرف دکاناں بند ہیں یا پورے بازار بند ہے؟ اے اساں چیک کیتی ہے صورت حال زمان چوک نی، اتھا ساریاں دکاناں بند ہیاں، اکی دکی کوئی دکان کھلی ہوئی ہے، او وی ہوٹل یا کوئی کھانے پینے آلی چیزاں ہونیاں، باقی اس تو علاوہ ساریاں دکاناں بند ہیاں۔ اے سٹارٹنگ نا ڈڈیال ہے، اتھا وی دکاناں ساریاں بند ہیاں، کریانے بند ہے، ہوٹل بند ہے، ریپیئرنگ نیاں چیزاں بند ہیاں، ملیاری نیاں دکاناں بند ہیاں، کھلونے نیاں دکاناں بند ہیاں، سروس سٹیشن بند ہے، ایوری تھنگ بند ہے، سب کچھ بند ہویا ہوا۔ ایک دکان تساں کی اتھا کھلی ہوئی نظر نہیں اچھن گئی ہے، سب دکاناں بند۔ مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہوئیاں ہویاں۔ اساں اگر توڑو توڑ ڈڈیال چلے جانا، تاں توڑ تساں کی ساریاں دکاناں بند ملسن ہے۔ اس ایریا چ ساریاں دکاناں بند ہیاں، ایک دکان نہیں کھلی ہوئی۔ ہنڈا ایجنسی بند ہوئی ہوئی ہے، پیپاں نیاں دکاناں بند ہوئیاں ہوئیاں، سلنڈراں نیاں دکاناں بند ہیاں، دفتر بند ہوئے ہوئے، مرغیاں نیاں دکاناں بند ہیاں۔ اپنے سرے کنی تے مین شہر ڈڈیال داخل ہونے پے آں تاں بازار سارا بند ہے، کوئی دکان اساں کی کھلی ہوئی نظر کونی اچھنی آئی۔ اے فریش بیک ہے تاں فریش بیک وی بند ہویا ہوا۔ اور اے اگے مین شہر ڈڈیال نی صورت حال۔ پورا ڈڈیال سٹی بند ہویا ہوا، ایک سرے کنی تے دوسرے سرے تک کوئی دکان کھلی ہوئی تساں کی نظر نہیں اچھن گی۔ اج ون وے وی ٹو وے بنتا ہویا۔ اگے ایسا ہونا سی کہ ادھر نی جیہڑی گڈیاں اچھنیاں یا بار بار جانیاں سن، پر اج ادھر نیاں وی گڈیاں ادھروں جائی سکنیاں آں۔ اے مین شہر ہے، تے مین شہر وچ تساں کی ایک گڈی وی نہیں نظر اچھن گی، ایک موٹر سائیکل وی نظر نہیں اچھن گیا۔ اے ساری عوام اگے پچھے جانے آلی ہے، تے شاپنگ آلی ایک عوام وی نہیں ہے اتھے۔ پورا ڈڈیال شہر تساں کی ایک سرے کنی تے دوسرے سرے تک بند ملسی ہے، ایک دکان وی کھلی تساں کی نظر نہیں اچھن گی ہے۔ ویسے نارمل دیہاڑی تساں اتھے اچھو تے اتھے پیر رکھنے نی جگہ نہیں ملنی۔ اج تساں کی اتھے بندہ وی نہیں نظر اچھن گیا، سب دکاناں کلوز ہوئیاں ہوئیاں، بند ہوئیاں ہوئیاں۔ مارکیٹاں نیاں مارکیٹاں بند ہوئیاں ہوئیاں، پلازے نے پلازے بند ہوئے ہوئے۔ توڑ ایک سرے کنی تے آخری سرے تک پورا بازار تساں کی بند ملسی ہے۔ اور اے صورت حال نہ صرف مین شہر ڈڈیال وچ ہے، اگر تساں گلیاں چ وی چلے جانا تاں اتھا وی تساں کی ساریاں دکاناں بند ملسن ہے۔ اے مسجد آلی گلی ہے، تے اس وچ وی دکاناں ساریاں بند ہیاں۔ توڑو توڑ بنے سرے تک۔ ایک دکان ہی کھلی ساں کی نظر نہیں اچھن گی۔ اور اگر ساں کی کوئی نظر آئی بھی آ نا تو او سی میڈیکل سٹور۔ اس تو علاوہ ساریاں دکاناں بند۔ سائیڈ بھی ساریاں دکاناں بند، نہ صرف دکاناں بند ہیاں بلکہ ریڑھیاں بھی بند ہیاں۔ مطلب کہ کوئی چیز نہیں کھلی ہوئی ہے، سب کچھ بند ہے۔ چھوٹی دکاناں کی تے بڑی دکاناں تک سب کچھ بند ہے۔ باقی گلیاں نی اساں صورت حال چیک کیتی ہے، ڈڈیال شہر نی مین جیڑی گلی ہے انارکلی بازار، اس نی اساں صورت حال چیک کرو تاں اے گلی توڑو توڑ بند ہے، ایک دکان ساں کی کھلی نظر نہیں اچھن گی ہے۔ نہ صرف اے گلی بند ہے، اس تو ساں اگلی گلی چلے جاؤ، ہوٹلاں آلی گلی، او بھی گلی بند ہے، کھلی بھی نظر نہیں اچھن گی ہے۔ اگر اساں کی چوکاں نی صورت حال چیک کراؤں کہ چوکاں نی صورت حال کیا ہے، چوک والا بازار بھی سارا بند ہے۔ اور چوک سے اساں اگر واپس جاؤ زمان چوک والی سائیڈ، اے ادھر نی صورت حال ہے۔ ساریاں دکاناں بند، سارا بازار بند۔ چھوٹی دکاناں کے نہیں تے بڑی دکاناں تک ساریاں دکاناں بند ہیں، پورا نا پورا بازار بند ہے۔ اے صورت حال ہے مین شہر ڈڈیال نی۔ اتھا اساں کی بندہ بھی نہیں نظر اچھن گیا۔ ڈڈیال شہر نی اساں صورت حال چیک کری کندی ہے، پورا ڈڈیال شہر بند ہویا وا۔ نہ صرف ڈڈیال شہر بند ہے بلکہ ساریاں دکاناں جتنیاں آئیاں او ساریاں بند ہیاں۔ ساڑی دعا یہ ہے کہ خیر خیریت نال سب معاملات کلیئر ہوئی جان اور ساڑے شہر وچ اے امن ٹکیا رہے، نہ صرف ساڑے شہر وچ اے امن ٹکیا رہے بلکہ پورے آزاد کشمیر وچ اے امن ٹکیا رہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہے تو معاف کرے، تو بہت جلد ساڑی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔